السلام علیکم۔ نوں واجہاں، یک دگہ بارے اش الدوز و گوراگانی قصہ، واجہ صمد بیرنگی، واجہ محمد پارئی برتارینتا وانینی۔ واجہ گوراگ ءِ پجار۔ شاری ءِ ماہ ات، سبارگ ءَ ورگ ءَ ات انت، پت و ماتو ءَ واب گپتگ۔ پت و ماتو ءَ واب گپتگ ات، وپت انت۔ الدوز ہم باید انت کہ بہ وپتیں، اگہ نہ پت سری جاک جت و گوشتی، زاگ سبارگ کہ وارت، حجت بوپسی۔ الدوز ہچبر سرپد نہ بوت، چیا حجت بوپسی؟ گوں وتی گوشتی، مرچی دگہ وپت کرت نہ کناں، مرچی دگہ وپت کرت نہ کناں۔ اگہ بوپساں، ماسی گوراگ کئیت، من ءَ نہ گندیت، وتی چک ءَ پش ترینیت۔ بان ءِ جہلاد ءَ وپت و وت پہ وابی جت۔ وہدے کہ پت و ماتو واب کپتنت، میزان میزان پیشگاہ ءَ شت۔ میزان میزان پیشگاہ ءَ شت و تود ءِ درچک ءِ ساہگ ءَ نشت۔ سے رند وتی لنککانی سابی کرت، داں گوراگ آتک۔ گوراگ آتک، اول بان ءِ سرا نشت، الدوز ءَ چارتی، الدوز ءَ اشارت کرت کہ جال آتک کرت کن۔ ماسی گوراگ آتک و کشی ءَ نشت۔ کشی ءَ نشت، یک گونڈین و شوکیں گوراگے ہم گوں وتی آورتگ ات۔ یک گونڈیں و شوکیں گوراگے ہم گوں وتی آورتگ ات۔ گوشتی، ترستاں کہ واب بہ بئے۔ الدوز ءَ گوشت، ہر روچ وپتگاں، مروچی پت و ماتواں واپینتنت، وتوں پت و ماتواں واپینتوں، وتوں نہ وپتاں۔ ماسی گوراگ ءَ گوشت، شاباش، شریں کارے کرتگ ات۔ پہ وپسگ ءَ باز وہد ہست۔ پہ وپسگ ءَ باز وہد ہست انت۔ اگہ روچ ءَ بوپسئے، گڑا شپاں لوٹئے چی بکنئے؟ الدوز ءَ گوشت، ایشی ءَ ماتو ءَ بگوش۔ گونڈیں گوراگ ءَ پہ من آرتگ، چنچو شوکیں۔ ماسی گوراگ چک ءَ الدوزی دستی دات، باز شوک ات۔ یک برا الدوز ءَ آئی کشت۔ ماسی گوراگ ءَ گوشت، پچی آیت کشت؟ الدوز ءَ گوشت، وتی دتگ ءِ ترانگ ءَ کپتاں۔ دریگتی منی کش ءَ بوپتیں۔ دریگتا منی کش ءَ بوپتیں۔ ما سئیں ما سئیں لیب کرتیں۔ ماسی گوراگ ءَ گوشت، گرست مہ ور۔ منی مزنیں جنکوئے نماسگ ءَ ہیک کنگ ءَ انت۔ ہیکانی چونکی بنت، یک تئی واستہ کاراں، سے بنت۔ شہید بیت، شہید بیت۔ زاناں دگہ چک نیست انت۔ یک پی واسکارا سہی بیت و دز گوشت، زاناں ترا وتی دگہ چک نیست انت۔ ماسی گراب ء گوشت، ہو، ہست انت۔ سے زنگ دگہ ہم ہست انت۔ و دز ء گوشت، گڑا وت بیار۔ ماسی گراب ء گوشت، گڑا من وت تہنا باں۔ گراگانی پت ہم ہست انت۔ نئیل انت ایشی ہم پرتو آرتگوں۔ انگت ء زبانی پچ نہ کرتگ۔ انگت ء زبانی پچ نہ کرتگ۔ پہ پاد ء روت، بلے بلد نہ انت بال بکنت۔ داں ہپتگے ء ہبر کنت، داں دو ہپتگ بعد بال ہم کنت۔ ہیالداری بکن، داں دو ہپتگ ء بال، داں دو ہپتگ ء بال بکنت۔ اگہ نہ گڑا دگہ ہچ بال کرت نہ کنت۔ ہیالداری بکن۔ اولدوز ء جست کرت، اگہ بال کرتی نہ کرت، گڈا چے؟ ماسی گراگ ء گوشت، پدر انت مری، زانے وراک چی بدے؟ اولدوز ء گوشت، اناں، نزاناں۔ ماسی گراگ ء گوشت، روچی ٹکرے صابون، کمکے گوشت و اے پیمیں چیزاں۔ اگاں ہم بوت، بلے گونڈیں ماہیگے، تلاوگ ء ماہیگو باز است۔ لولک و پنیر ہم وارتیں۔ اولدوز ء گوشت، شر۔ ماسی گراگ ء گوشت، ماتو ء گلے بدارینی۔ اولدوز ء گوشت، اناں، اے چیزان ماتو ء چمان ہم مہ کپیں۔ باید انت چیرش بدیاں۔ گونڈیں وراک اولدوز ء کٹ ء درک دور کنگ ء ات۔ سنٹان پچی کرت، پہ نرمی آئی لانککان گپت و یلی کرت۔ گونڈکیں چمانی برانش جنگ ء ات انت، پادانی نازرک ات انت۔ اولدوز گونڈیں لانککے داب ء پٹانی لامب اتنت۔ ماتی پٹانی داب و زبر نہ ات انت۔ ماتی پٹانی زبر نہ ات انت۔ چہ مات ء شررنگتر ات۔ ماسی گراگ ء گوشت، شر، کجا چیری دے؟ کجا چیری دے؟ اولدوز ء اے سما نہ کرتگ ات۔ سمائی کرت، کجا ہست، کجا ہست ات آئی ء؟ ہچ جاہے۔ گوشتی، پل و کاہانی تہا چیر دیاں۔ ماسی گراگ ء گوشت، نہ بیت انت، نہ بیت انت۔ ماتو گندیت، گندیت ایشی کہ بے مکن، ایشی بے مکن انت۔ وہدے کہ پلاناں آپ بدنت، من چک تر بیت و پشانکی گیپت، کلگی بیت۔ اولدوز ء گوشت، گڑا کجا چیری بدیاں؟ ماسی گراگ اینگر آنگر چارت و گوشتی، پدانک چیرا، پدانک چیرا شرتر انت۔ پدانک بان ء سرا روت، پدانک پدا بان ءِ سرا روت، گونڈیں شہران و کلگاں اے پیمیں پدانک باز ہست انت۔ پدانک ءِ چیرا مرگانی کدوگ انت۔ کدوگ ءِ تہا بس مرگی لڈ ہست انت۔ گونڈیں گراگ ہم ہمودا ایرش کرت انت۔ دروازگے ہم بست انت کہ پشک مئیت و موارتی۔ پشک مئیت و موارتی۔ ماتو ہم سرپد مبی۔ یک گونڈیں ٹونگے ہم پرش کرت کہ گونڈیں گراگ ساہ کشت کرت کنت۔ گونڈیں گراگ ساہ کشت کرت کنت۔ اولدوز ماسی گراگ ءَ گوشت، ماسی گراگ، نانی کئے انت؟ ماسی گراگ ءَ گوشت، بگوشی واجہ گراگ۔ نامی واجہ گراگ۔ اولدوز ءَ جست کرت، زاناں بچکے؟ زاناں بچکے؟ ماسی گراگ ءَ گوشت، ہو۔ اولدوز ءَ گوشت، چون بزاناں کہ بچکے؟ گراگ درست یک پیم انت۔ گراگاں درست یک پیم انت۔ ماسی گراگ ءَ گوشت، شما چش گندیت، اگہ کمے دلگوش بکنیت، سرپد بیت کہ بچک و جنک دگرے ہست۔ سر و دیمش پیش داریت۔ کمک چہ ادا و اودا گپش کرت و گستا بوتنت۔ اولدوز وتی کوٹی ءَ شت، پہ پشت ءَ وپت و چمانی بست انت۔ وہدے کہ ماتو چہ واب ءَ بوست کت، دیستی کہ اولدوز انگت ءَ واب انت۔ بلے اولدوز پہ راستی نہ وپتگ ات۔ واب نہ کپت۔ واجہ گراگ ءِ ہیال ات۔ واجہ گراگ ءِ ہیال ات۔ چیر چمی ماتوی چارت و کندتی۔ منتواراں واجہ، تا ہم دیمان انشاءاللہ ادوریاں کشتر وانی۔ عبدالغفور دیوار خاص، کون ملنگ۔